السلام علیکم، میں ہاں سلیم اختر، آپ دیکھ رہے ہیں یوٹیوب چینل نواں مڈھ۔ امید ہے آپ سب ٹھیک ٹھاک ہوں گے، خوشحال ہوں گے۔ تو آج جس ٹاپک پہ میں بات کرنے والا ہوں وہ آپ کو پہلے دکھائی دے چکا ہے اور ٹائٹل سے بھی آپ کو پتہ چل چکا ہوگا۔ آج پھر موسم انشاءاللہ، موسم ایسا بن چکا ہے کہ بارش آئے گی انشاءاللہ۔ تو اس کے بعد یہ جو جانوروں پہ عذاب آیا ہوا ہے نا، بہت دکھ سہ رہے ہیں جانور۔ اگر میں آپ کو سیدھی بات بتاؤں نا، تو یہ جو مسئلہ ہے نا، یہ مسئلہ ہمارے کیے دھرے کا ہے۔ ہم جو مسلمان ہونے کا دعویٰ کر رہے ہیں، بس صرف مسلمان ہونے کا ہی دعویٰ کر رہے ہیں، باقی یہ جو سب چل رہا ہے نا، یہ حقیقت میں مسلمان ہم کہلانے کے قابل بھی نہیں ہیں۔ کیوں؟ بھائی بھائی سے رشتہ ناتا ٹوٹنے پہ آ جائے، کوئی مسئلہ نہیں۔ تے جیڑھا ہے نا، میں تہاکوں سرائیکی الواواں، تساں کیا آکھسو بھئی اے کیا تھی ڳئے؟ تاں بھرا بھرا دا نہیں رہیا، پتر پیو دا نہیں رہیا، پیو پتر دا نہیں رہیا۔ او آہدے اے میݙا ذاتی دشمن ہے۔ جیڑھا اپݨا رشتہ دار ہے، اوکوں آہدے پرلا، جیڑھا اپݨا رشتہ دار ہے، او نہیں، اڄ کل دے غیر چنڳن۔ ݙس، خون دے رشتے توں کوئی چنڳا ہوندے؟ اے نہ چکدے بھرا توں، نہ چکدے کہیں رشتہ دار توں، ہمسائے توں۔ اگر ساکوں مفاد ہک 500 دا ہووے تاں اوندا لکھ دا نقصان تھیندا پیا ہووے نا، تے اللہ پاک دا کرم تھی ڳیا، بارش وی شروع تھی ڳئی ہے، تھوڑی تھوڑی رم جھم انشاءاللہ آ ویسی۔ ٹھیک ہے، ساݙا کیا دھرا، محل تے عذاب آ ڳئے، روڑیاں نکلدیاں پئین محل۔ بس اللہ میݙا، میں معافی چاہنا۔ تاں جیڑھے طریقے، جیڑھے کہیں ایں نال نا بندے کوں وس لڳدا ہے، اوں طریقے، اوں اصول نال مسلمان مسلمان کوں کپ رہیا ہے۔ بس رعایت نہیں کریندا پیا۔ جیویں جیڑھا ماڑا ہے، ݙاڈھے کوں تمیندا پئے۔ اگر ماڑے دا کوئی نہوں پوک لڳ ڳئے تاں اوکوں تمیندا پئے۔ ہک جیندی جاڳدی مثال ہے کہ اتھائیں ہک بندہ ہے جیڑھا تھوڑا جیہاں، مطلب، ہک زیادہ ہے، ہک کن تے ہک تھوڑا جیہاں ماڑا ہے۔ اوندا ایویں سسٹم تھیا کہ اوں آکھیا، یار، میکوں نا کوئی ݙو چار مرلے نا گھاہ دے ݙے چا، پیسے نقد گھن چا، میں تیکوں ݙے ݙیساں۔ اے مسلمان، تہاکوں چھوٹی جئی مثال ݙیندا پیاں۔ اوں آکھیا، یار، گھاہ کوئی نہیں نا، حالانکہ گھاہ 1.5 کلہ کھڑا۔ منگدا رہ ڳیا ترے چار ݙینہہ، ترے چار ݙینہاں بعد منگݨ دے بعد اوں نہیں ہا کیتی۔ اخیر نتیجہ اے نکتھا ہے کہ یار توں نا، انہاں نے تاں چلو میں گݙا کھنی میں اچھا، اوں آکھیا کپ۔ او گھاہ کپ کے اتے ڳئے تاں پچھوں رت چا کے پہنچ ڳئے۔ اوں ݙو مرلے منگے ہیں، ترائے مرلے گھاہ دے کپ کے تے چلی بݨا کے موٹر سائیکل تے لݙ کے گھر گھن۔ ٹھیک ہے، مسلمان دا اے طریقہ کار ہے۔ او جیڑھے ݙٹھے سے موقع توبہ، او 500 روپے دا مرلہ ݙے کے اوکوں، او نظام صحیح نہ، ہزار گھن گھنا تے کھواوے ترتیب دا۔ تے ڳالھ کرݨ دا مقصد اے ہے کہ کہیں طریقے، کہیں قول مسلمان مسلمان تے نہیں چکدا۔ جیویں دھوکا ݙچے، جیویں کہیں نال اوکھ تھی آوے، اونویں کرݨے ہیں، ولا سزا ساݙے اعمالاں دی مال پیا بھڳدے۔ خدا دی قسم ہے، اگر اینوں دریا اچ تساں ونڄ کے کھڑو نا، ساݙے نال اینوں دریا، اگر ونڄ کے کھڑو تاں زیادہ نہیں تاں ہر ادھے گھنٹے بعد جانور لڑھدا ویندے، مویا ویندے، نہ چھری پھری ہے، نہ کشے، حرام تھی کے ویندے۔ علاقے اچ ونڄ ݙیکھ تاں میݙا کاروبار ایہو جیہاں ہے کہ وپار دا ہر جگہ تے ویندے ہیں۔ جانور تنگ پئن، کھڑن تنگ کھڑن، ڄنگھاں سوزش کر ڳئن۔ تاں بس میݙا اللہ توں بے نیاز ہیں۔ تے سارے دوستاں کوں اڳے میں آہداں میݙے چینل کوں سبسکرائب کرو، ہوں بے شک نہ کرو، صرف دعا دی اپیل ہے کہ دعا کرو میݙا اللہ۔ اساں گناہگار ہیں، توں رحیم ہیں، کریم ہے میرے مولا۔ ہم پر رحم کر، ساݙے گناہاں کوں نہ ݙیکھ میݙا اللہ، توں اپݨی رحمت کوں ݙیکھ۔ تے اے سارے محل توں عذاب ٹال ݙے۔ تو تب تک کے لیے اللہ حافظ، اللہ تعالیٰ ہم سب کو خوشحال رکھے۔